صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. او خدای مالکی ملک عظیم، دائما میراث قرآن کریم، دین مکر کامل و نعمت تمام، یعنی دام احمد و دار السلام. او خدای بنظیر و ذو الجلال، بمثال و بهبال و بزوال،